Будани ҳайвон аст. Агар як ҳайвон кур аст, чӣ ҳар ду чашмаш кур аст, чӣ як чашмаш кур аст, қурбонӣ карданаш ҷоиз нест. Рӯзи иди қурбон ҳамин ҳайвони қурбониро забҳ кард, чӯчаш зинда берун шуд аз шикамаш. Зинда берун наздикишам ки мери, бӯи бад аз бадани ҳайвон, бӯи мадфӯъ аз бадани ҳайвон дар машом мерасад, қурбонӣ набояд бишавад. Ҳайвоне ки ланг аст ва се пой худро ба замин мегузорад ва як пой худро ҷамъ мекунад, яъне пой. Аввал чизе ки агар як ҳайвоне ки мо дар қурбонӣ мушаххасаш кардем, ин айб ба вуҷудаш бошад, қурбонӣ карданаш ҷавоз надорад, кур будани ҳайвон аст. Агар як ҳайвон кур аст, чӣ ҳар ду чашмаш кур аст, чӣ як чашмаш кур аст, қурбонӣ карданаш ҷоиз нест. Ё инки нобино таваллуд шуда, ҳамин кур нобино таваллуд шуда, қурбонӣ карданаш ҷавоз надорад. Ва дуюм, ҳайвоне ки қурбонӣ карданаш ҷоиз нест, ҳайвонест ки бидуни гӯш таваллуд шуда, аслан гӯш надорад, аз асли хилқат гӯш надорад. Ва ё инки гӯш дора, гӯшаш қатъ шуда, чӣ як гӯшаш қатъ шуда ё чӣ ҳар ду гӯшаш қатъ шуда, қурбониш ҷавоз надорад. Бале, агар аз ҳар ду гӯшаш яке аз ин гӯшҳояш каме кӯтоҳ шуда, каме бурида шуда, агар сулсаш бурида шуда бошад, қурбониш ҷавоз дорад. Аз ҳар гӯшаш сулсаш бурида шуда бошад, қурбониш ҷавоз дорад. Ва агар аз сулс изофа, сулс яъне се тақсим як гӯшро мекунем, аз се тақсим як тақсимаш агар бурида шуда бошад, қурбонӣ кардани ин ҳайвон ҷавоз дорад. Ва агар изофатар аз сулсаш бурида шуда бошад, қурбониш ҷавоз надорад. Ва ҳамчунин ҳайвоне ки гӯшҳои хурд-хурд доранд, кура кур меган, гӯши хурд доранд, қурбонӣ аз ҷавоз дорад. Яъне ҳайвоне ки гӯшҳояш хурд аст, гӯш дорад, вале кӯчак кӯчак гӯш дорад, қурбонӣ карданаш ҷавоз дорад. Ҳайвоне ки биниш қатъ шуда бошад, бурида шуда бошад, қурбониш ҷавоз надорад. Ҳайвоне ки забонаш қатъ бошад. Дар буз ва гӯсфанд фуқаҳои уммати исломӣ гуфтанд, ки агар забонаш қатъ шуда ва ӯ алаф хӯрда метавонад, ишкол надорад, қурбониш мешавад. Ва ҳатто агар ҳайвоне ки бидуни забон таваллуд шуда, ки агар гӯсфанду буз бошад, фуқаҳои мо мегӯянд, қурбониш ҷавоз дорад. Агар гов бошад, чун гов алафра бо забони худ мехӯрад, агар ӯ забонаш қатъ шуда бошад ё забон надошта бошад, қурбонӣ карданаш иҷоза нест. Аз гӯсфанду аз буза қурбонӣ карданаш иҷоза ва ҷавоз дорад ва аз гов агар забонаш қатъ шуда бошад, қурбонӣ карданаш ноҷоиз аст. Ва баъзе аз фуқаҳои мо гуфтанд, чӣ аз гов, чӣ аз гӯсфанд, агар сулси забонаш қатъ шуда бошад, қурбониш мешавад, ҷавоз дорад. Ва агар аз сулс изофа қатъ шуда бошад, қурбониш намешавад. Пас беҳтар ами аст, гӯсфанде ки мо дар қурбонӣ мегирем, холӣ аз уюб бошад, айб надошта бошад. Чӣ беҳтар аст ки мо гӯсфандро забҳ бикунем, ки солим бошад ва комил бошад тамоми аъзои баданаш. Дигар айбе ки дар қурбонӣ монеи қурбонӣ кардани як ҳайвон мешавад, лоғарӣ аст. Агар як ҳайвон он андоза лоғар шуда, ки муху устухонаш, мағзи устухонаш аз байн рафта бошад, қурбониш ҷавоз надорад. Ва агар ба ӯ ҳад лоғар набошад, ки мағзи устухонаш хароб нашуда бошад, қурбонӣ карданаш ҷавоз дорад. Ҳамчунин ҳайвоне ки наҷосатхӯр аст, яъне ба ҷои гиёҳ, ба ҷои алаф наҷосат мехӯрад ва ғайр аз наҷосат дига чиз тановул намекунад ва дига чиз намехӯрад, қурбонӣ аз ҷавоз надорад. Ва агар ҳайвон гаҳ гоҳи наҷосат мехӯрад ва дигар гиёҳ ва алаф ҳам истифода мекунад, агар бадбӯӣ пайдо нашуда бошад дар баданаш, бадбӯӣ дар арақаш пайдо нашуда бошад, қурбонӣ карданаш ҷавоз дорад. Ва агар дар арақаш бадбӯӣ пайдо шуда ва ӯ гӯшташ ҳам бадбӯ шуда ва пӯсташ ҳам бадбӯ шуда ва наздикиш ҳам ки мери, бӯи бад аз бадани ҳайвон, бӯи мадфӯъ аз бадани ҳайвон дар машом мерасад, қурбонӣ набояд бишавад, то замоне ки ӯ баста шавад чанд рӯзе, ки ин бӯй аз баданаш комилан рафт шава ва аз байн барава. و دوباره به خوردن علف ای عادت بکنه و از نجاست گرفته شود، در او صورت قربانیش جواز داره. حیوانی که بدون دم یا دنبه متولد شده و تولد شده از مادر خود، قربانیش جواز نداره، یعنی دم نداره، یا اینکه دمبش قطع شده و یا دنبهش قطع شده، قربانی کردنش جواز نداره. در دنب گاو همون مثل این هم قیاس کردن علمای امت اسلامی به گوش، اگر ثلثش بریده شده باشه قربانیش میشه، اگر از ثلث اضافه تر بریده شده باشه قربانیش نمیشه. حیوانی که شاخ نداشته باشه، بدون شاخ تولد شده، قربانیش میشود. و حیوانی که شاخ داره، شاخ شکسته و اگر شکستگی شاخش به مغز سرش رسیده باشه قربانیش نمیشود. و یا ای که از مشاش یک گره در همون پایین شاخ است، از همون گره اگر پایین رفته باشه شکستگی شاخ، قربانیش نمیشود. و اگر از او با بالای شکسته باشه قربانیش میشود. حیوانی که لاخش یا پستانش از گاو اگر یک پستانش از بین رفته قربانیش میشه، از گوسفند اگر یک پستانش از بین رفته باشه قربانیش نمیشود. حیوانی که لنگ است و سه پای خود را به زمین میگذاره و یک پای خود را جمع میکنه، یعنی پای لنگ خود را نمیتونه به زمین بگذاره، قربانیش نمیشود. و اگر پای لنگ خود را هم مقدار به زمین میگذاره، با کمک همین پای لنگش را میره و قربانیش میشود. کسی یک حیوان قربانی خرید، پیش از عید قربان خواست یه حیوان رو تبدیل بکنه، گفت من از این چاقترش میخرم، اشکال نداره. به مرد غنی، مردی که ثروت داره، مردی که توانایی مالیش به حد است که قربانی از اول سرش واجب بوده، او میتونه که حیوان قربانی خود را تبدیل کنه. اما مرد فقیری که قربانی سرش واجب نبوده و یه خواسته که قربانی بکنه، پس به خریدن حیوان قربانی همون حیوان مشخص بر بالایش واجب میشه که باید عین همون حیوان را ذبح بکنه، پس اون نمیتونه تبدیل بکنه. ولی مردی که از اول سرش واجب بوده، چون توانایی مالی و نصاب قربانی که همون 600 گرم نقره هست که معادلش با پول رایج امروزی همین اندازه پول داشته باشه، او میتونه تبدیل بکنه. حیوانی که نر و ماده است، نر و ماده، او را خنثی میگن یا خنثی مشکل میگن، نر و ماده هست، قربانی کردنش جواز نداره. حیوانی که یک گوش داره، قربانی کردنش جواز نداره. حیوانی که دندان نداره، دندان نداره یعنی کاملا دندانش نیست، هیچ دندان نداره، هم عیب شمار شده، نباید قربانی شود. اگر اندازه دندان داره که علف خورده میتونه، این مقدار از دندانایش سالم هست که میتونه علف بخوره، قربانی کردنش جواز داره. حیوانی که خسی است، یعنی همون کلپوریش کشیده شده، قربانی کردنش بدون شک جواز داره، مشکلی نداره. حیوانی که مریض است، سرفه میکنه، قربانیش جواز داره. اگر مریضیش به حد رسیده که از خوردن و آشامیدن باز مانده و چیزی نمیخوره، چیزی نمینوشه، باز قربانی کردن از او اجازه نیست. حیوانی که مویش گرفته شده، مویش گرفته شده به اصطلاح کل است، مویش قیچی کردن گرفتن، قربانی کردنش جواز داره. حیوانی که جرب میگن در عربی، حیوانی که گرگی شده، گرگی شده، اگر فربیس و چاق است قربانی کردنش جواز داره، ولی بهتر امی است که یک حیوان سالم، یک حیوانی که تمام اعضایش کامل باشه و فربه و چاق باشه باید قربانی شود، چون ما این قربانی ها را برای الله میکنیم. قل ان صلاتی و نسکی و محیای و مماتی لله رب العالمین. بگو نماز ما، قربانی ما، زندگی ما، مرگ ما از آن پروردگار عالمیان است. و محیای و مماتی لله رب العالمین، برای پروردگار عالمیان است. پس قربانی که ما مسلمان ها میکنیم و بر بالای ما واجب هست، نیت مدار اعتبار است و اخلاص ما را الله رب العزت و الجلال میخواهد، نه گوشت های قربانی، نه خون های قربانی. نیت های ما مهم هست که نیت ما پاک باشد و سالم باشد. و دیگر چیزی که باید بدانیم، بعد از اینکه حیوان قربانی خود را ذبح کردیم، گوشتش سه تقسیم میشه. این قسمت اول ما برای مهمانای خود آماده میکنیم، قسمت دوم را همون تو خام صدقه میکنیم که مستحب است، فرض نیست، واجب نیست، مستحب است. اگر کسی عیالش، اهل دسترخوانش بیشتر است، اهل خانوادهش بیشتر هستند، یک قربانی دارن، او اگر همون قسمت را هم برای فقرا ندهد، برای خودشان ذخیره بکنن، اشکال نداره، جواز داره. و اگر صدقه بدهند کار خوب و پسندیده است و مستحب است. و چی زیبا هست که در روز عید قربان بسیاری مسلمان های هستند که قربانی ندارند. چی زیبا هست که از این گوشت های قربانی ما مسلمان هایی که فقیر هستند، همسایه‌ای که فقیر هست، قوم خویش ما که فقیر هستند، از این گوشت قربانی اونا هم استفاده بکنن. ولی اون تقسیمی که ما صدقه میکنیم اون تقسیم مستحب است، یک تقسیم دیگه برای خود ذخیره میکنیم. و دیگر کسی حیوان قربانی را خریداری کرده شیر داره، آیا تا وقت روز عید قربان از شیر ای حیوان استفاده میتوانند؟ شیر این حیوان دوشیده شود، فقهای امت اسلامی میگه که صدقه کرده شود، از این استفاده نکنه. اون کسی که این حیوان را برای قربانی خریده خودش استفاده نمیکند، خودش استفاده نباید بکند، بلکه او را صدقه بکند. و اگر موی این حیوان قربانی را پشمش میگیره، خودش استفاده کرده نمیتونه، باید صدقه بدهد. یا کسی یک حیوان قربانی را خرید که چوچه دارد، روز عید قربان همین حیوان قربانی را ذبح کرد، چوچهش زنده بیرون شد از شکمش، زنده بیرونش کردن. فقهای امت اسلامی میگن مستحب بس ای را زنده صدقه کرده شود، همون قسم زنده. و اگر ای را هم ذبح میکنن مثل مادرش، صاحبش استفاده نکنه، این کسی که قربانی کرده استفاده نکنه، بلکه گوشتش را به فقرا و مساکین به صدقه بدهند. الله رب العزت و الجلال به تک تک و فرد فرد ما توفیق عنایت بفرماید تا ما هر چیز زیبا و درست رب العزت و الجلال را پرستش بکنیم. موفق و سربلند باشید.